ما وستم دلم خوشه که مو داماد دریم. یا امزو هیچ خبر دری؟ یک روز نه بدلی دختر تو کالا میره نه دیگه. او تو هر روز اونمو رقم بیچاره هم سرزنش کده شیشته. بسیار یک بچه خوبه اتفاقا. بیچاره تازه اون سر کار نشده دیگه، بیچاره تازه فارغ شده و بسیار یک بچه خوب معلوم میشه. خیر، دارایی، دنبال دارایی و دنبال پول اکثرا نباشید. انشالله جور میشه زندگی از او هم. اما دختر خوشبخت شونه، تو قصه از او چیز منده که او یگو چیز از او تو دمانه ریزه. خوب بچه چیز خوبی داره. تو خوبیش جوش کده؟ خوب بچه یه، با ادب و با تربیه. اینجا که ما یه ایسو اوسو روی سرخی دامادی خوبه، هر کس خدا شاهده دلیل نداره که لوچک کوچک باشد که او دارایی دیشته شد، مال و دنیا از او باشد، او چیز کنیم. مال دنیا داشته شه. امروز اون خاتون لاله مر میگه چیز، ام داماد از تو ده کجا است، اید معلوم است. اگر کابل هم گومه، اگر نی هم گومه دیگه. اون بیچاره نه، یک روز نه، یک کاروبار او خاتونای دیگه ده بین خو میشه رسته بیگره، چیز که دل شد موگه دیگه. شما خو رقم بیکار رسته بیگره غیبت های مردم رو مونید. خدا غیر از او دیگه چه چیزایی که شما موگید. و صورت باش، مثلا ما اینجا چی میگو کم سرزنش نمورو. مقصد مر تو ده پسر بخیم بر کده دیگه. کل همیشه تو طرفداری زور منی که داماد ایتر خوبه که او رقم خوبه. امی دختر پیش دیگه کم نیرو دیگه. گل دختر گرفتی تا یک دانه گشنه گدا کدی که آلت معلوم یعنی یک دانه کلوش تا بخشش نمیره دیگه چیز خوبه. خوب بچه او هم لوت نمنده و خاطو متل گو تو صبر کو. خوبه ما و کما دور خود زورم ما ممکنه که کمک خود خوره چی کنه، بیدار شنه دیگه. موگی ما خوب شده دیگه، چیز کار کنی یا چیز رو. مقصد بخشش زنگ می‌زنی یا رقم منی بر بردش بگی دیگه. ما مایا خود از اون مایا او رفته گم نشده که او رفته گم خودش مایا هیچ خنی خسور شه که ما مثلا موگی سر سال آردی ما تو بوگی ما موگی اونجا از دور دور دی خم نشده. الو، سلام، خوبی؟ بخیر، صحت خوبه؟ نه، قدر از تو که خوب نیه. خدا نکنه، چیز کده؟ مر رسوا کده بین قوم خیش. دختر ماما رو سی کو، نامزاد چی برو زد یک گوشواره طلا بلش زد، تو گوشواره طلا خو ول که بیخی دستای من چوری خشک، هیچ چیز نداره، خالی. خیره، بخشی از این تو سر از ما کار کنی؟ خیر، ما پیسه داشتیم، باز ما تو دارم چیز گپ. خیلی تا تو پولدار میشی، سر قبر از من گنگوس یا نه؟ خیره، صبا تو دمو رستوران بیا خو، مو بازم گپ بزنیم. خوبه؟ آی دختر، تو خلاص که گپ می‌زنی؟ چند دفعه گفتم دیگه خنجقه چه گشتگر گپ نزو. عالم خود رسوای کلگی ده هم شجستی تو؟ او خیر آبای، امو بچه نامزاد ممشه که خیر پیسه که نداره. انا بالش برو چای دم کو. زن مامای تا خاننده. خاک ده سر از تو بشه نگه. سر کو بخری انگه تو. نه، تو هم برآمدی. سلام علیکم. سلام، سلام. بخیر، سلامت، جان جور، بخیر، سلامت، جان جور، بخیر. خوبی؟ خوب هستیم. حالت خوبه؟ بخیر، سلامتی؟ صحتمند، جان جور. خوب هستیم، بخیر هستیم. زنده باشید، بخیر باشید. شده چرا تو لب رویت کشال معلوم میشه رفیق؟ رفیق، چی بگم برای تو دیگه؟ مشکلات دیگه، چی بگم برای تو؟ خدا نکنه، چی مشکل؟ حالا موشه کم پیسه مرا قرض بدین؟ پیسه والا که ما ندارم بخدا پیسه. اندمی زمان کل سرمایه از من می 50 روپی، دیگه یعنی 80 روپی. چیش خودت خبر داری که اوضاع ما وقتا امی چی بگم دیگه، بیکاریه. حالا بیکاری هستن، سخت. خدا فارغ شدم، امی ینگه دم یک بار اضافی شد دیگه، چی بگم. خیلی زود اقدام کردی، ایقا تو زن چی منی؟ چی بگم، نشد دیگه، والله فکر ندارم چیز باشه. والا ما خو یعنی تازه از ایران هم ده چند روز میشه، یعنی حتما پیسه میسه. والا تو بیش. پیسه والا برار جان، امی سر روزم پیسه پیدا میشه. پیسه والا می‌تونه. پیسه میسه نیه، خود خبر دیگه ما موتر چپه کدم چند روز پیش. من تمام خرج مصارف از این. خیر، قرض میدیم، ما بازم قرضی تو میرم میجر از اون چیزا شی. پیسه تومان ایران هم پایین دیگه از این. خبر داره چند میلیون تومان به تو خو اینجا برای یک چیز نمیشه. ما که می‌داشتم فدای سر تو می‌کردم، ندارم با. دیر شده بلدن پیسه رایی نکردم، ما خود بیکارم. یک کمک می‌کنین، بازم خیره، بازم ما یک روزی به درد شما می‌خوردم، خوب بود. نه که موبود خو ما از تو پس نمی‌کردیم. خو بازم اگه ما پیدا تنستیم بلده زنگ می‌زنم. حال برو داخل اتاق بشین، چای مای بخوری. زنده باشین. برم کار دارم. خداحافظ. بخیر باش. بخیر باش. دیوانه است. هر روز پیسه، هر روز پیسه. چند روز پیش از من پیسه گرفته، تا هنوز پس نآورده. اوش نآورده، چطور اوش میشه؟ دیگه ش نآورده باز میده. بیا که لودوی ما رو خراب کرد، بیا. سر نان چاشت پارت شد. آه دیگه، گنال از نان چاشت نمونده. من که نه پیسه داشتم، خو نه. یا هم داشتم. تو رو کجا خیر؟ مرم پیش علی. در کجا؟ در رستوران سابق. آره دیگه، گوش نگاه دیگه جای بالا نمیه. الو، سلام، خوبی؟ چی؟ تو مر ریشخند کدی؟ خوب است، هیچ مشکل نیه، من نمورم. خداحافظ. چیز گپ شده؟ هیچ چیز هم نگم، ناجور امروز هم دنند. هیچ دیگه هم نیست. سلام علیکم. منده نشی، آمادی؟ جور باشی. بیا اینجا بشی. بیا باید تیز بشی. خیرتی برو دختر گو آقا چای مای بندیز، من می‌دونم تو زیلا والا از کجا تا کجا پیدا می‌دم. دم من بیخی گوشت سوشنگی امروز. چیز کده دختر امروز، چی کده لب روی زی، چی کده کشال تو، چیز کده او دختر؟ آن شیشه گشته. دیروز زنگ زده گفته بیا، ما چون ده کجا بیا، ما تو ده چی بینگر یک دیخره. امروز پس زنگ زده که ما ناجور شدم. او ده کجای؟ ده کدام شفاخانه ناجور علی؟ شفاخانه رفته شما یا نرفته؟ یا فقط ده تلفن گفته ما ناجور؟ ده تلفن گفتم ناجورم. چی؟ برو خود چای مای کن، خیر، بیرون خیر است. قبیل آسور چی؟ گپ نیست دیگه. هیچ دیو هم نزده خو، نه ناجوره نه دیگه، اون رو بانه هم نه. تو از کجا خبری او خاتون تو پیش داوری دیدن که نیه ناجور، از راستی اون ناجور باشه بدبخت. خسر مادر نیک یک چیزی باید بری یک دفعه پرسیده ازو. تا خانه گفته ششته که دیروز دختر تو چکر قصد شده ده ببره و ناجور شده که اون. بگردم زمین که نرم دیگه قوش کردن. اون نه ناجوره نه دیگه. برو رو سر که اگه ده اتاق خو نبود تو هر چیز موگی بگی. نه، اتاق حتما هست دیگه، ناجور بیچاره ده اتاق. یعنی ناجور نبود، من برد دخترم برد چکر گفت موره. موره هر کس دوره جوانی شوق داره اونجا چکر بره. او قس ناجور هم نیه که بمره کشته دیگه. کجایی تو دختر؟ برو در راست کو سیل کیه؟ کیه؟ تو خو ناجور بودی، اینجا کجا آمدی؟ توضیح میدم برای تو. چیزا توضیح میدی؟ چی کار داشتیم، واقعا نشد که بیایم. کار از مه کده مهم بود؟ ها، چی بگم دیگه، رفیقا بود، انډیوالا بود، باز نشد بیایم. خیر، مهم نیه. اگه بیایم ما سر تو قار میشه. پیش ازی که بیایم تو روش کنه برو از اینجا. باشه، ما بیایم، داخل بیایم. اگه سر تو اضافگی کده خو بیا. اگه بیایم یک بار اقلا خیلی گپ بزنم. تو چی قدر، چی بگم برای تو دیگه، خودتون می‌فهمی وضعیت. تو که خسر موموردی، حال کجا آمدی؟ سلام مادر. مرگ سلام سلام تو بخورم. مادر نشد، ببخشین، واقعا ما کار داشتم. تو همیشه کار داری، همیشه اون مرخم اون دختر ریشخند کلگی ده تو. از تو یک روز نیه، دو روز نیه، از تو همیشه میرخمه. مادر بلیزا، ای نیازی خدا خودی درک کو، بفهم ما تا چی وقته؟ خب ما چرا خم بفهمم؟ تو یک روز بخشیم تو دختر یک کلوش آورده، یک چپلی آورده، یک چیزی آورده، چه زوال سر است تو؟ دخترم داده پیش کلگی کم زدی. هیچ احساس نداری؟ نه. احساس نداری؟ نه. یک وقت خودت د ای وضعیت نبودی؟ نه. یک وقت خودت د ای وضعیت نبودی؟ نه، ما اصلا نبودیم د ای وضعیت که تویه. ای وضعیت فقط بخش از تویه. چیز جیغ شوره، چیز گبه؟ او خود تو چیز جور کده بچه؟ چیز گبه بچه، چیز جیغ شوره؟ جان من جور بخیر، صحت خوب، بخیر. چیز گبه، چیز جیغ شوره، چیز حال بین اولی گیرگوشن سن، همسایه سن دیگه هم تو که تو قدر نگران شدم که داماد مرده، اینه نمرده، زنده ایده پیشم ده. جور تیار بچه، چیز گپ بود، چیز سخن بود، چیز کار شده؟ تو از کجا پیدا شده؟ تو گفت حال ناجوره، وضع بسیار خرابه. پدر، نشد واقعا. دیروز ما خیلی خود ما شرمنده‌ام. ده نرگس هم زنگ زدم، بازم نشد دیگه. پدر مبخشید. نکو خاطر بیل، برو می خانه گو پیله چای بخور. بیا برو بچه، بیا برو خانه گو پیله چای بخور. نکو اولاد خود، خشکار از کجا تا کجا پیدا هم ده تا این منه تو چیز کار داره او؟ بعد که ده کنده نمیمد، برو خانه، مرد خونه. برو دیگه. داماد گفته، خانه خسور گفتم، ده چرا خمونی؟ برو گفتم تو خانه. انا خانه خوش برو. بچه برو. نکو، بیل برو گو پیله چای بخور ده خانه، خیر یک لحظه میشی گپ می‌زنی، زوجی برو. نکو. برو. تو گفتم. لا حول ولا، نکو اولاد آدم نزو، حال ده حق زیجور خو نداره. برو گفتم میزی. برو. الو، الو، سلام علیکم، منده نشی نیاوتای، خوبی جان من، تو جور بخیره؟ آواز تو چیکه دیگه رقم شده بچه؟ تو علیه؟ جان من تو جور، صحت تو خوبه، بخیره، ده کجایی؟ ها، ما خانه یم، خودی خانه. تو ده کجایی؟ صحیح، صحیح. بچه، او ما می‌خواستم که تو را اونجا باید ده نزدیک، از نزدیک اونجا بینگرم گپ دی، حالی چی نمیشه دیگه اینجا من خو گوش کده از من سیاست هم بسیار چیه دیگه. ای خسور مادر تو شوخه دیگه، اون گوش کدی دی چیز کلبیناک داد. همینجی صبا تو می‌تنی بایی یا نمی‌تنی؟ خانه؟ نه، ده خود خانه از ما، بیا ده خود خانه، همینجی ما خانه. ده او چیز کار داره تو؟ تو بیا صبا اونجا یک پتیام است، او پتیام را اونجا ده چیز، ده مسجد اونجا پتیا را یا، از صبا که تو ساعت 9، 10 بجه بای، خلاصه اون نیه دیگه. بیا ما بسم از دیگه. نشو جورنم خود بخیره، یک رقمی جورنم خلاصه نمی‌دونم رقم که او این رقم تخت و تاس کنه. خاطر تو جمع باشه. صحیح، صحیح، صحیح. 9:30 بجه، 10 بجه بیا. ترس نخرید، گپ نیم، خود به خانه یم، ما زنده یم. خدا حافظ، صحیح، صحیح، خدا حافظ. ها، تو همینجا میترال که در کجای خمشته چی کار چی ترال؟ تاتای، ما مزی خاتو تیرم. چیز که تو بچه ای رقم بور یک جای دختر بیگرد، اونجا که تیر شنه بور چیز کار شده؟ دختر خاتون دیگه او برده. ولی تو روز پیش قد مردم بو، تمام مردم معلومه که خاتون است تو، یا چی رقم تیری تو؟ چیز کار شده که تیری؟ خاله من دیروز قریب که چیم مرا کور نکرد. او خاله تو کو خنجگه از ما یک عمر که می رقم تیر گیریم. از تو یک چند روز این دوره دامادی تا تیر شده، مورد دیگه خلاص میشه. بچه ما یک چی کو، کم صبر و حوصله زیاد کو. خیر دیگه، ما کن خود تا موش می‌کن. ولی از نم هر روز این میال از تو کن یک دیروز بربشتی تا چند شی. جایی که احساسی درد کنه، همدردی کنه، همشریکی کنه. نیه اوترا نیه در اینجا و تای تو عجب غم شریکی و همدردی دیگه. ما 100 دفعه اینجی ششتم، گفتم، پندیدم، کل گیشت را. خدا شاهد بنده از نم سوره اون دیروز اوش کدی. او خواست که تو رو چی کرده، خواست ما کنی خوش پوشتی بر باش. من تو فکر نکردم که ما کن سر مرز زیده، چیم تو زیده، بیخی یک تا چیز دکتر مکتر برده نشو دیده، چیز میگه دکتر. دکتر بردیم. خود چیم که هیچ خراب نشده. هیچ خبر نداریم تاتای. تو چی کو بچه ما؟ تو از او کینه ده دل خو نگر. خو نمو دختر از ما کست خاتون تیه، نمو نرگس و نمو یک مرده تو نمو ساخت آبی خیلی شدید نیه. آبیش خون کمک چیز است، گو زوال تا نمو که ده چلیده از او دیگه. اون آخر اولاد هم رقم. ما کن شویش ما رو اوش که دیروز پاس در گزت چی حال کرد؟ گزت از اون نکو خیر یک چند روز پرداشت برو بسونه. خاتون خو بردی دیگه خیر. تا تای ما واقعا مشکلات ها و بدبختی، تمام بدبختی ها رو دیدیم. ما شو گشنه خو کردیم. مفهمم بچه من. ما سر چاو رفته کار کردیم. 4 سال چی وضعیت هایی را دیدیم. یا خاله ما دیروز اصلا ما مریض نبودم. ما مریض نبودم. خب. ما واقعا پشت پیسه تمام جای گشتم. از دوستای خود، تک تک دوستای خود را خنچ مطرح کردم. اینمی گپ همراهش مطرح کردم، گفتم که ما اینمی رقم شین یک چی نامزاد داریم، چه داریم، اما هیچ کدام شی برای من پیسه قرض نداد. ما نتونستم، واقعا نتونستم که پیسه پیدا کنم. ولی چیز خیلی می‌خواستی که چیز کار کنی خنچ قرضی پیسه؟ ما واقعا، شما میگید که یه قدر درک احساس نداره، یه میگید همی قدر نمی‌فهمی. ما واقعا ما تا تای ما می‌خواستم. او خاطو ایکتا گمش کن. درک کنم بچه من، سخت سخت. پدر جان، واقعا ما یعنی اینمی رفتم دیگه، بیخ تمام دوستای خود رفتم، از قرض طلب کردم. همین پیسه رو تو، ما نفهمیدیم بچه من، همین پیسه رو تو بلده چیز خیلی دقیق، چیز خیلی ده کار تو بود تو. ما رفتی پیش هر کس و ناکس ما رو دست دراز منی. ما خود ازی راضی نیم خود از من. ما که از تو پیسه طلب نکردم. پدر جان، راست ما راز مسئله شخصی بین خود ما نرگس بود که می‌خواستم نرگس ببینم، چکر ببینم واقعا. بعد از مدت ها، بعد از وقتها می‌خواستم یک بار دل شی ره یک وقت خوش بگذرم، یک وقت. اینمی قصه بود. ما واقعا دیروز پیسه پیدا نتونستم. یعنی تو رفتی بلده پیسه که رفتی خود مریض بر کردی، بلده پیسه رفتی، پیسه جور نتونستی، اما دان دیگه بلده زو ای خصومت تو رو می‌خوام چیز کرد، تا جارو کرد. امی رقم ما دیروز نتونستم که در نرگس زنگ زدم، آخر زنگ زدم. تا چی وقت این مشکلات، این بدبختی؟ ما دیگه پدر جان تیر ممیزی، خاطر ما تو تیر میشه. هیچی. بچه من، او دختره که ما روز اول تو رو دیدم، اونمو دختر از تو یا اونمو جی بلده تو بگیم که مرگ شی میشه از درگه استو، اونمو جی بلده تو بگیم جنازه شی برشنه، برو خاک شنه. ما از او رقم آتایگان نیم که این دفعه از تو خلاص کنیم یک دیگر بدیم، از او خلاص کنیم یک دیگر بدیم، او رقم نی بچه. در هر صورت یعنی امروز ما که زنگ زدم بخاطر زیادتر بخاطر این میگی گفتی به خدا بیخی جگر از من پاره شد که انتنی اندازه چی خب از کنترل از من خارجه. ولی یک کار می‌کنم بلده تو کنم، یک مردانگی ما مونده اینجی که ای رقم مونه اینال خود اینجا شاو زنگ زدیم ما که تو او قدر تا مضطرب گپ می‌زنی، نگران که والا باش ما اونجا باید مونه باشد بی سمینی رقم بیخی ما تعجب کردیم که چی رقم تو چی شده. عالم اونمو کسا ده اونجا ده پتیای ده مجید اونمو که تا از اون که مایا امیر که تو نه اشتانا نه خاتون تو گرفته امزین بچه ما برو یکی در برید خدا یار پشت و پناه شی. ما اونمو رمزو خاتون که هر طوره بود، هر چیزی بود ما گوش منم، ولی تو که ما که بدبخت شدم، تو دیگه نمیرم بدبخت شدی دیگه. اونم خاتون تو المادی شده دیست میدی گرفته برو پیش از اینکه او ظالم برسه. اگه او برسه دیگه از من دیگه کار پورا نیه بچه. گمش کو نکو. خیر، اونمو خاطر اونمو دختر که روز اول تو دیدم، اونمو از توی بچه ما گرفته دی چی گرفته برو پیش از اینکه دیر شه، برو کالا پلا اونمو در جمع دیگه که برو، یعنی اینجا گمش کو. ما قنچه از خاطر رقم بیتر تو تر دیگه در سه چی نشد دیگه. شما تو گرفته اونمو برو، باز مو شما هستیم اینجا. هیچ اتفاق نمیفته. پدر جان، تو بهترین پدر دنیای واقعا. واقعا تو جای اولاد از من، تو او قدر لطف کلان کردی در حق من که واقعا قابل جبرانه، قابل جبران نیه واقعا. چطور ایره برای تو احساس مشکل نیه بچه. این احساس چطور برای تو ابراز زندگی روزای سختی و بدی داره، روزای خوبم ما انشالله. هیچ دمی قصه شی نشو. برو زندگی. پدر جان، واقعا تشکر، سپاس، سپاس واقعا. بخیر بری بچه ما، برو ما دخترم یاد دیشته دیست میدیم گرفته برو گمش کن، از این جنجالات تو خلاص شدی دیگه. واقعا. تو گفتی بیخی به خدا زدم دیگه از من پاره پاره گمش کن. بای.